سݨیندا نہیں۔ اے ݙیکھ، اے سوہݨا چھوہر ہے، بھال سوہݨا ہے۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل نال کرݨ پئے نواں ولاگ سٹارٹ۔ سارے ریکویسٹ ہے، سارے چینل کوں جلدی جلدی مار کے سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے اڄ کرݨ پئے مزیدار ویڈیو شروع۔ ویور، ساݙے گاؤں دی، ساݙی وستی دی اڄ منڈی۔ ڄلدے پئے منڈی دا ماحول ہے، سبزی مبزی گھندے۔ انشاءاللہ سارے ولاگ نال بڑے ڄلدے، بڑا خاص ولاگ تھیوݨ آلے انشاءاللہ۔ تساں اڄ موسم ٹھیک ہے، ݙٹھے نے سورج بالکل نکتھا کھڑے۔ تے میں پیاری لوکیشن ایہا ݙتی ہے۔ تے میں کتھاؤں کولوں ولاگ سٹارٹ کراں نا، ویوراں نال شیئر کراں۔ تے پہنچ چکے ہیں۔ تے نال ساݙی ویڈیو نال بڑے انشاءاللہ۔ ویور، اتوں منڈھوں کول میں شروع کراں نا، جدوں کول منڈی شروع تھیندی پئی، کیمرہ نپݨ والا ہے کوئی کائنا۔ سنگتی جیڑھے نا کم کار کرݨ والے جیڑھے بڑے مصروف ہوندن، تے او اس وقت نال ہے نا، جتوں کول منڈی شروع تھیندی پئی رہندی ہے نا، اتھاؤں کولوں مطلب ولاگ سٹارٹ کراں نا۔ تے ہݨ آ منڈی دے وچ، مطلب اے ݙٹھے نے، اے ݙٹھے نے، بالکل سبزی مبزی دا ماحول ہے۔ ہر کوئی اڄ ویلے سبزی کترا ہوندی سستی، پچے نال ہوندی کترا مہانگی۔ ایہا سبزی گھندے پئے تے گھن کے ولا مطلب ملدے تو انشاءاللہ سبزی the rate تہاکوں ݙسیسوں۔ ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے، جتنی بھی تہاݙے ݙیہدے پئن کمنٹ لازمی کرݨے انشاءاللہ۔ ویور، ٻہوں مہانگی، اتنی سبزی مہانگی، اتنی سبزی مہانگی، حد کولوں زیادہ مہانگی۔ کیا کریں، گھنݨی پوندی ہے نا۔ ویندے پئے ٻئے سبزی کولوں، مولی والے کولوں ویندے پئے، مولی والے کولوں۔ اے ݙٹھے نے۔ مولی اڄ کیویں کلو لئی پئے گوبھی دا، آلو دا؟ تے بند گوبھی؟ 80 روپے کلو۔ اچھا، توں 100 روپے دے آلو کر چا، 100 روپے دی بند گوبھی کر چا۔ ویور، اتھاں سستی ملدی پئی، اتھوں گھنوں بس مولی کولوں۔ ݙٹھے نے بالکل سبزی، مطلب اے موسم دی چنڳی سبزی ہے۔ منڈی سستی مل ویندی ہے تے تازی مل ویندی ہے۔ اڳے پچھے بروتھی چلدی آندی نا پورے ہفتے وچ۔ ویور، اتنا رش ہے، اتنا رش ہے، ݙٹھے نے، اتھاں آئے پئے لنڈے والے بالکل کول۔ تے ٻیا 5 روپے ٹماٹر تولی تے 5 روپے دے بصل تولی۔ اے ݙیکھو، اے ویور 80 روپے کلو ہے، تے 1 کلو مطلب اساں گھندے پئے تے انشاءاللہ شیئر کریندے پئے تے ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے، لمبا ولاگ نہ بݨے، اس واسطے تساں تھی ویندے بور۔ ݙٹھے نے کلو چلے چار پنج مالٹے ہن۔ اے ویور گھنݨ آ چکے تے گوشت منڈی توں تے سبزی مبزی گھن چکے تے تھولی ٻہوں تے ٻیا مطلب ابو گھنسی تے تھولی ٻہوں کیتی ویندی۔ کوٹ مطلب مین بالکل سݨیندا نہیں۔ اے ݙیکھ، اے بٹن۔ اے ویور ݙٹھے نے چینی گھندے پئے تے ادھا کلو تے باقی مطلب گھندے ودے تے اس واسطے کیوں مہانگی ہر شے۔ ویور تھولی ٻہوں سبزی مبزی گھدی سے، تھولے ٻہوں مطلب سودے مودے گھدے سے۔ تے ݙٹھے نے ہر جا منڈی دا رش ہے، منڈی دا رش ہے، اتنا رش ہوندے، اتنا رش ہوندے بس۔ تے امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳے تے چینل نا شیئر کر چھوڑنا، کمنٹ لازمی ݙسنا اڄ دا ولاگ کیویں لڳے۔ ولا ملیں گے نویں ولاگ نال، اللہ حافظ۔